رام لیلا دا سین چلدا پیا ہوئے پانی پت وچ، بڑا تگڑا سین جما پیا ہوئے، تے جیڑھا سیتا بݨدا ہئی، او ٻیڑی دی طلب لڳی اوکوں۔ راوݨ کنوں ڳئے۔ آہدے، اوئے، ہک ٻیڑی تاں پلا۔ آہدے، راوݨ ݙے، راوݨ ݙے، ترائے ٻیڑیاں گھدی ودا میں۔ ہک ہݨ پیساں، ہک سین دے بعد پیساں، ہک وݙے ویلے نال پیساں۔ ہیں؟ آکھے، ہاں، ہک وݙے ویلے۔ آکھے، یار، پلا چا۔ کیا آہدے، نہ، میں نہیں پلیندا۔ تے وت سین جیویں تیار تھیا، تے راوݨ نے آکھے، سیتا، میں تیݙے واسطے جان ݙے سڳدا ہاں۔ میں تیݙے واسطے چاند تے ستارے جیڑھے توڑ کے تیݙے قدماں وچ رکھ سڳدا۔ او جیڑھا سیتا بݨا کھڑوتا ہے، انہیں ساڑی لہا ماری۔ راوݨ ݙے، راوݨ ݙے، ہݨ ہک ٻیڑی منگی او تاں ݙتی کونی، تے توں سیتا کوں ݙیسیں چند ستارے۔